تنهنجا ناسي نيڻ مٺا، تنهنجا ناسي نيڻ مٺا، امرت جا ڄڻ پيالا آهن، اي جوڀن جا آثار ڀئي ڄڻ تير بندوقون ڀالا آهن، مان ڪيئن مڃي ٿو دور سگهان، زنجير پيل آهن، تالا آهن، مان ڪيئن تو تي گيت لکان، منهنجي من جي مون اڄ رات منهنجي اوسيئڙي ۾ مون تنهنجا ڏيئا ٻاريا ها، راهه تي رتبي تي مون تنهنجا دڳ نهاريا ها، پر دردن جو درمان نه چم، لڙڪا ساري آيا، مان ڪيئن نه تو تي گيت لکان، تو منهنجي هي منهنجو من هي پنڇي آ ٿو روز اڏامي توڏي اچي، هي منهنجو من هي پنڇي آ ٿو روز اڏامي توڏي اچي، تنهنجي ياد جو سنگ مچي ٿي دل جي. تي رقص ڪري مان ڪيئن نه تنهنجا پار پڇان پيو من اندر ٿو مچ مچي مان ڪيئن نه تو تي گيت لکان. نه ڪنهن جي ريشمي زلف جي شرارت جو لمس آهيون، نه ڪنهن جي ڪارن زلفن جي سڳي بڻجي سگهيا آهيون. لڳي ٿو عشق جي ڇنڊ ۾ اڪيلي گهر جي ڪنهن ڪنڊ ۾ اجاڙيل ڪي ڏيئا آهيون، انڌيري ۾ ڏيئا آهيون. نه ڪنهن کي ٿي هوا ڳولي نه سانجهيء جي صدا ڳولي. قسم نيرن نقابن جو لڳي ٿو ڇو الائي جانا نما شامن جي نيڻن ۾ پيارا خانه بدوشن جي صدا بڻجي ويا. وري شام نيڻن تي ٻاريا ڏيئا فڪر سارا کائي سڄي روت ٿي. وري دل تي اڀريو ڪوئي چنڊ ۽ ستارن ڪا گفتگو ڪونه ٿي. وئي در پدر ٿي تمنا ڪٿي، صدائون نه ڪوئي سڏڪو رهيو. دياري محبت جو دستور ڏس، نه ڪائي خبر نه الڪو رهيو. اسان ائين وڃائي ڇڏيسين حياء، اهو پنڌ توکان پڳو ڪونه ٿيو. اي عشق تنهنجي گهٽيء ۾ ڪڏهن، ڪوئي درد پائي ليئو ڪا کڙي. نهاري ته تون کيس چئجان هيو، ويو سو مسافر نه ايندو وري. ها. جڏهن ياد اچي منهنجي پل ڪنهنجي هندوري تان پوء هٿ ڇڏي وڃي ڪنهن سار جي سڏڪي جو ڪنهن سار جي سڏڪي جو آواز ٻڌي وڃي ٿو. هي ڄاڻ ته ناهيان مان هي درد به اوکو آ تنهن ساٿ جي لمحي جو هي در به چوکو آ تنهن ساٿ جي لمحي جي ڪا سار لهي سگهجان. مان چنڊ گلن رنگن تارن ۾ نظر ايندس. مان چنڊ گلن رنگن تارن ۾ نظر ايندس. تون گل آن مان خوشبو آن، مان تو ۾ ئي نظر ايندس. تون گل مان خوشبو آن، ائين ڌار رهي سگهندو. ڪنهن سار جي سڏڪي جو آواز ٻڌي وٺجان. رات رمجھم هئي، تنهنجي ساهن جي جھيڻن سرن تي ستل، تنهنجي بستر تي مرڪ ڪا موسم هئي، تنهنجي ڪجلين اکين جي ڪنارن مٿي منهنجي چپڙن جي ٻيڙي لڳي ئي لڳي. ها انهيء کان اڳي مان هليو ڇو هيس، سچ پڇين جي پرين، دل ته چاهيو گھڻو، تنهنجي وارن جي ڪارن گھٽائن منجھان واس وٺندو رهان، ڪي گھڙيون ئي سهي، ڪنهن روپوش پياسي مسافر جيان. تنهنجي آغوش ۾ ڪي پناهون وٺان. دل ته چاهيو گهڻو تنهنجي نيڻن جو نرمل چانڊوڪيون، سڪ سونهن جا سو سنديسا کڻي منهنجي روح جي مٿان ائين رڇايان. دل ته چاهيو گهڻو تنهنجي ٻانهن جون ڪومل ڪچڙيون وليون منهنجي دماغ جي مٿان ٽنگايون هيون. مگر ڇا ڪجي تنهنجي قاتل جي قيدي ٿيڻ کان اڳي دل ته ماڻين گهريون تون سڀ دلبر. مگر ڇا ڪجي تنهنجي قاتل جي قيدي ٿيڻ کان اڳي. اڪيلائيء ۾ ڪا ڪشش هئي تنهن جا وئي هچي ڪي پڇي دفتري مان هليو ڇڏيس.